زخبركا جنرال تادسة بريزيدنت جزاو محضار تجراي زخبركا دكتور رداي برها كنتيبا ختمة مقالة زخبركا دكتور دبرسيان أبوهم برود بحوحات زخبركم كالت محازة ودبات زخبركا حزبي ختمة مقالة زخبركا سرحقية جنا حزب تجراي زخبركا كابتم عالمنا زلوا وحدات زي قرطمو جاكان حزبتات حادث زخانكا حزب تجراي زخبركا سلطانن جننتن زمل ليخا حزبنا أبزل لخايو بشم بايتونا سلام ازو سلفزي ناي سلام سلفيو ازو سلفزي ناي وقع ايندلن سلفيو ازو سلفزي وعلن حقن يكبر زبل سلفيو ازي لو مقناز تعزمنا يو ناي مرت ابورد وسانه بايتو فيدريشن ازري اوز تبهاله وسانه بيت فردي اقيد اوز تبهاله وسانه دراما ايو ابي إثيوبيا بناي وعلى سامباز تنفس ناي وعلى هلونا زلو تكالو ناس نزلو ولا حدا تكاليلن ابي إثيوبيا حدا سبعي ترحي زلو كل انتقالات بملئنا ابي إثيوبيا زلو تكالات بناي ابي حمد سامبان ترحي تنفسا عندي علامة نايزي اكوي درامازي حزب حران حزب تجراين كم ما قول أنا مجيء أو كم زخنة ملختي كم محلال في دلي تتحقي زين نهالوه ناي أبي تجارو نحنا كم بايتنا سعدو باندات نولم ناتي كعجبون ناتي كنصهون هذا جزء أبي أي فلتون ناي أغنيو تشاغريو ويكعنا يمحرائيو إلوم كلتو حزب نمجيجاو نابتي مسأواريا وديت زليلوم بمتاو شاف بالحي نايت انتات كوينوم يوم بخالي قز كعا مريتنا نبيت فردوسيدوم أفراس أبي حمد مخانم دقيمو مرقاقيس أميوم حزب تجراين حزب محران جن قديمهم نقيهم ناي سلام صمدو فطيرهم صنيحهم يوم بعفشا كلهم سلام صمم حزبتات سمين كالت حزبتاتن نقحاتهم لعلي 4 كيلو كوينو اقدمهم ناي سلام صمدو تواريدهم فطيرهم صنيحهم يوم سلازي ازوم ناي ابي احمد ناي اف دغ منصاف انت زي كوننا يلوم زقرادوم زلو وحدات حواتنا نزيوم زلنا ملختي غزه متعزازب ايو نزا حلف غزه زي حلف حصار سرح اي تسرحو ناي ابي احمد فرسن غارن كوينكم حزب تجراين حزب محران نمغጫው አይትድከሙ وقابه 4 كيلو ምርዋይ ተባሂሉ ሰላምና ወልኩም ውግ ንህዝብ ትግራይ አይተዋልዱ ክብል ይደሊ زخبركا جنا حزب تجراي سالا ناي سلام ناي سنيتن ناي محزنتن صمدوز فطركا كبان عصوان بوحلنا خاسيركا يخا بلصقنا قدم حزي كلتا ثلاثه غزي وق خفت تنعي لكايو نجر جن سالا محزنت فطركا ندحري تملسيو حزون حشكي يصوارن سراويتن يصقعلو هذن تولعوا جنا شح جنبار سلطة هنا نتولعوا ناي بوليتيكا عرسة قتلتي هتكون زو بزي كوج كالي زي فلت أصنات سرعات مزهزو محرا عين واقعن بموالنا حمام رأس حيزو الله مسهز بإرترا تفاتيتنا ينبرن سلازولنا نايقون نوقعت حيزو الله حزب تجراي مس كلهم قروابتو سلامن سنيتن بمفتاحو قرصات كبد حزو الله
ህዝቢ ትግራይ ሎሚ ከም ትማሊ በይንኻ ሰማይ ኣይፈርሰካን እዩ ከማኻ ንሰላም ደው ዝበሉ ናይ ህልውና ሓደጋ ዘለዎም ጎረባብቲ ህዝብታት ኣብ ጎንኻ ኣለዉ ጸገምካ ጸገመይ ዝብሉ ኣሕዋት ህዝብታት ኣብ ቀረባን ኣብ ርሑቕን ኣብ ጎንኻ ኣለዉ ሎሚ ፀሓይካ እናበረቐት እያ ትኸይድ ዘላ እዙ ምስ ሰላም ፈፂሙ ዝተባእሰ ኣጽናቲ ስርዓት ውዕል ፕሪቶርያ ይኹን ሕገ መንግስቲ እምብለይ ኣይኽብርን በጀት ጠንጠነለይ ኣይህብን ነዳዲ ኣይሰድድን ተፈናቐልቲ ኣይምለሱን ገና ካልኦት እውን ከፈናቐልየ ብቕፅመይ ዝወረርክዎ 40% መሬትኩም ኣይምልስን ኣብታ ዝተረፈት 60% ትግራይ እውን ብሰላም ክትነብሩ ኣይፈቅድን እንደገና ካልኣይ ጆኖሳይድ ክፍጽም ኢሉ ይህንደድ ኣሎ መላእ ህዝቢ ትግራይን ህዝቢ ኢትዮጵያን ማሕበረሰብ ዓለምን ክፈልጦ ዘለዎ መን እዩ ሓድሽ ውግእ ክኸፍት ጋዕገልጦም ዘጓዓዝ ዘሎ ህዝቢ ትግራይ ኣብ ገዝኡ እዩ ዘሎ ህዝቢ ኤርትራ ኣብ ገዝኡ እዩ ዘሎ ህዝቢ ኣምሓራ ኣብ ገዝኡ እዩ ዘሎ ህዝቢ ዓፋር ህዝቢ ሱዳን ኣብ ገዝኦም እዮም ዘለዉ ውግእን ወረ ውግእን ኣይደልን ዝብል ዘለዉ ዞም ህዝብታት እዚኣቶም እዮም ብልጽግና እዩ ናብ ገዛና ውግእ ክኸፍት ዝንቀሳቐስ ዘሎ እዙይ ንምኽባስ እግረ መንገደይ ንልሂቃን ኣምሓራን ንልሂቃን ኤርትራን ብሓፈሻ ንኹሎም ናይ ሰላም ጽምዶ ዝፈጠሩ ህዝብታት ዘርእይዎ ዘለዉ ንቕሓትን ሓድነትን ተወፋይነትን ብሽም ባይቶና ናእዳይ ክገልጸሎም ይደሊ ቅድሚ ሕዚ ዝተጋገናዮ ጌጋታት ይኣኽለና ኢሎም ጓንቲ ናይ ኣብዪ ኣሕመድ ኮይኖም ንሓዎም ንወገኖም ህዝቢ ትግራይ ብዙሕ በደል ወላ እንተብፅሑ እንተይረፈደ ህዝቢ እውን ናይ ሕሉፍ ይኣኽለና ምባሎም ናይ ጥንተት ሓይሊ መሳርሒ ኣይንኾንን ኢሎም ሓፍ ዝበለ ዝበረኸ ንቕሓት ሒዞም ምስ ህዝብና ናይ ሰላም ጽምዶ ብምፍጣሮም ናእዳይ ክገልጽ ይደሊ እቲ ሓድሽ ውግዕ ሓድሽ ኩናት ክውልዕ ዓምባኽ ሰራዊቱ ዘጸግዕ ዘሎ ሰብኣይ ግና ክትሞታ ግዲ ደሊኽን ፈሲ ኣብዚሕኽን ዝብል መልእኽተይ ከመሓላልፈሉ ደሊ ዝኸበርካ ህዝቢ ትግራይ መዋፀኸ ሓድነትካ ስጢምካ ኩሎም ናይ ሓሳብ ፍልያትካ ብሕደር ኣጽኒሕኻ ዓድኻን ሪምካን ብስምረት ክትሕሉ ይላቦ ምስ ኩሎም ናይ ህልውና ሓደጋ ዘለዎም ህዝብታት ሰሚርካ ተዋዲድካ ናይ ሰላም ጽምዶ ብምፍጣር ውግእ ክተትርፍ እምቢ እንተኢሉ ከዓ እታ ውግእ ሓጻርን ኣብ ምድሪ ቤቱን ተጀሚራ ኣብ ምድሪ ቤቱ ክትውዳእ ምስ ካልኦት መሓዙት ህዝብታት ክትዋደድ ብሽም ባይትና ጻውዒታ የቕርብ ናይ ዘመናት ዕንክሊል ከምኡውን ናይ ዘመናት ዕንክሊል ንሓንሳብን ንሓዋርን ዕልባት ክረክብ በቢ 20 ዓመቱ ወይ በቢ 30 ዓመቱ ዘጋጥመካ ኩናት ዘየላጢ ውሳነ ክትወሉ ናብ ስልጣንኻ ክትምለስ ሽኻልካ ካብ ኣዲስ ኣበባ ናብ ሕምብርቲ ትግራይና ናብ ኣኽሱም ክትምልሶ ወርቃዊ ግዜ ስለ ዝኾነ ኣካል ናይዚ ወርቃዊ ታሪኻዊ ቃልሲ ክትከውን ብሽም ባይትና ጻውዒትና የቕርብ ክብርን መጎስን ሰማዕትና ይቐኒየለይ የቀኒልና በመቀጻል መልእኽቲ ውድብ አክሱማይ ክኸውን ኣደ ወንበር ውድብ አክሱማይ ተጋዳሊት ዳግማዊት ኣርኣያ ብክብርና መድረኽ ንዕድም